در تاجیکستان زنانی که در جای کار آزار جنسی می‌بینند از ترس طعن و ملامت اطرافیان خاموش می‌مانند. می‌ترسند که سیر آنها فوش می‌شود و آنها را جامعه محکوم خواهد کرد و مراجعت نمی‌کنند به مقامات‌های داخله. این ترس ها هم به خاطر آن است که زن در برابر مرد در وقوع هر حادثه بیشتر زیر شبهه می‌ماند. اگرهای هم به خاطر روی پوش کردن عملهای مرد در هر قدم صدا می‌دهند. هست از دخترایی که میپوشن همه جاشون لیجینه دخترک برین مردکو میبینن حواسشون میکنن. ریانا چند سال در سازمان‌های جمعیتی زنانی را دفاع می‌کرد که منصبداران آنها را آزار جنسی می‌دادند. به گفته او اکنون خودش به سبب آزارهای جنسی خانه‌نشین شده است. Было там, знаешь, такого с малого посидеть. Я тебе там во всем любой химатрайор дам икну. Да, у меня есть жена, у меня есть дети, но при этом ты будешь мне чисто так вот на моем обеспечении я буду тебе где-то что-то помогать. یکم من تاکید کردنی هستم که ما در تاجیکستان در جمهوری ما قانونگذاری بسیار خوب داریم. زلیخا عثمانووا درباره برابری جنسی کتاب نوشته است و میگوید قانونگذاری تاجیکستان در این بخش پیش رفته است ولی عملی نمودن آن کار دشوار است. عملی گردانی قانونگذاری چیز دیگر است و اون مکانیزم های مثلا محافظت حقوق زن نه همه وقت انکشاف یافتند. ریانا میگوید در اداره ها دستورات مشخص درباره وقوع چنین حادثه ها وجود دارد. او خودش آنها را خوانده است اما کار نمی‌کنند. Да, но как бы люди, которые там вышестоящие меня, они в принципе их это даже и не может быть они это и знают, но это их никак не смущает, потому что не пойман не вор. ریانا میگوید بعضن استادان دانشگاه نیز چنین پیشنهادات را از نام شخصانی با نفوذ به شاگردان می‌کنند. او شاهد چنین پیشنهاد به خواهرزاده‌اش بوده است. حتی شوهر داشتن او پیش راه استاد را نگرفته است. Он говорит, да нафиг тебе этот муж, вот тебе хорошее место работы, ну ты будешь с ним там нет-нет спать, когда он захочет. Рестораны, машины, личный шофер, оплата телефонов, новейшее оборудование, там шмотки, все, что хочешь, у тебя это все будет. ریانا میگوید خواهرزادش نمیتوانست به این استاد جواب قطعی بدهد چون که ترس داشت. با بهانه از این استاد خود خوشبختانه رهید. نفرانی هستند که مجبورند طاقت کنند. Потому что вы сами знаете, сейчас с работы очень большие проблемы, и большая часть мужчин, она выезжает за пределы Республики Таджикистан заработать. И, как правило, они пропадают, либо женятся там. Женщина, хочешь не хочешь, она будет терпеть это. نظر زنان درباره اینکه جواب به این آزارهای جنسی چی باشد از هم فرق میکند. فقط یک وایایی که فقط ای کار بروم که ای دم نفسی ویا ای کار رفتن دیگر هیچ علاج نیست. Что на диктофон записать, потом обращаться куда надо. در تاجیکستان آزار جنسی جنایت است و جزا دارد. سخت‌ترین جزا تا 2 سال محرومیت از آزادی می باشد.